السلام عليڪم مان منشي جي ميٺو وارو آبال آ موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر ڻي پندرون واهه ڪنهن خوب چيو آ نڻو مچ اڻ چند چوندن مچو نڻو مٽان لڳي انهن مهڻو پيار محبت سان ڳالهائڻ گهرجي نرميء سان پيار محبت سان ڳالهائڻ گهرجي نرميء سان ڳالهائڻ ۾ رکائي ڪونه ڪبي ٽوٽ آهين سهڻو ٽوٽ آهين سهڻو واهه ڪنهن خوب چيو آهي نڻو م چئو اڻ چوندن م چئو نڻو متان لڳي انهن مهڻو هڪ ٻئي کان وڌيڪ سمجهڻ جي حالت فوقيت هڪ ٻئي کان وڌيڪ سمجهڻ جي حالت فوقيت تڪليف وارو رنج رسائيندڙ پوربو ڪونه ڀوربو ڪونه ڇيڻو هڪ ٻئي کان وڌيڪ سمجهڻ جي حالت فوقيت تڪليف وارو رنج رسائيندڙ ڀوربو ڪونه ڇيڻو. واهه ڪنهن خوب چيو آ. رڻو مچ، اڻ چوندن مچيو ڏڻو، متان لڳي انهن مهڻو. لڀي مرغي ڪانه ڪا، سڌ ٻاڪري تي. لڀي مرغي ڪانه ڪا، سڌ ٻاڪري تي. اخلاص اخلاق، تون ڪيترو آهين ساڌو من مهڻو. واهه ڪنهن خوب چيو آهي. رڻو مچيو، اڻ چوندن مچيو ڏڻو. متان لڳي انهن مهڻو. مقصد کي آسان بنائڻ خاطر شروعاتي سمجهاڻي. مقصد کي آسان بنائڻ خاطر شروعاتي سمجهاڻي، خوبين ۽ خامين ڪرڻ جو فن جو انداز آهي سمجهڻو. واهه ڪنهن خوب چيو آهي، رڻو مچيو، اڻ چوندن مچيو رڻو، متان لڳي انهن مهڻو. سهڻائي، پاڪيزگي، خوش اخلاقي ڪرڻ، سهڻائي، پاڪيزگي، خوش اخلاقي ڪرڻ، ادب احترام سان آهي پنهنجو مقصد ماڻڻو. واهه ڪنهن خوب چيو آهي، رڻو مچ، اڻ چوندن مچيو رڻو، متان لڳي انهن مهڻو.